الله يوجه سيد ما هاي تم حقان هنا كي جاية بلين مك حقان جاية يا بيت ما هنخوي هذا ما هنخوي دونا ويروت يدي ما يقتل هذا بلين ما هاي ترى هذا يا نقل كي بابا انا هي عربتي نقول الى ابا مدين بريناي قبل لده وقويه قلبت بري ام حارت قبل لده وقويه قلبت بري ام حارت قول يا محارد قول يا محارد سوق بصابر شالي محاد لدو اندو مانيسا يا الله يسلدر عبد الله يروي كل عضا يا نكيد بمنا ايه دبر كم مغضو نكيد بمنا ايه دبر كم مغضو شير قرادد وقارديان قرادك نصبت يدي بيت دول يري لو وريك ابا هاي مخبرات على بعض الشيء ده لو وريك السو يا الا على ما كايفي او جوج او قرن سعيدو على ما الا كايفي على مو الى بان كوبرين على مو سعيدو سلدا سعيدو على مو الى هي كان موتشي والى هي اف يا اخره سلك سلك إلها بان كوبر إنه حنون حن وأمد كوس مستوي لأيك وسلت ما قاعد يجيب أضباب دي الصيد إله هو أمين إله هو أمين إله هو أمين إله هو أمين نصب كي يجيب أدي بس سلطان سعيد على محن عرب كي مدو إلى أيك هضبة ويقول كي كتم طري على محن حنون حن إلى هيك وسلت وجوجو الله يلا جوجو دخترده كوس مستوي بعترضوا كاو سوسيلا هي مكبرن وإلا هي مكبرن وإلا هي مكبرن وانا عيب يصي إلى هيك عيب وإلا هي على مكايفي يا وربما عيق ميون نولية وربروح إن لو كوش عيق ياقة وربيدا نقد السلام هاي وربحي وقد قال مويدا وحن وبلنكا مخبارتا نصبتا يدي لما يد كوئي بيك ورب gogo waanu ku nidhi ilaahay aanu ku barina gogo waad aaladda ku jirtaani waa cid lagu jiray ilaahay baa ogey faatixada soo mara in ilaahay xanuun xun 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 oo aanu ka kicin oo uu la socon ilaahay ku salido siid baala faatix intaanu garanayno intaanu ilaahay u sannahay isagana ka daba geel wixii aakhira u baxay yaa si xun u dhimo ilaah baanu ku barinay si xun او جوج مرور على ما الا كايفي وبالمقع يجي ايجا وبالمقع يجي ايجا اديغا إيه انت كل صوتا إيه انت حما ودبا الهي وحنو برنا والهي وحنو برنا ان الهي على ما كايفي يا من الحجاله دي هلو هلو ها سلطان وعدنان كريور وكم السلام يا ايور وك سو غرا عود ديب وسيب حيي مكاله ديبان كو جراي او عاد ما سو غرا عاد ما هذا كبا وا كو جراي بدي وا كو جراي ودو قضبطنا وحي كو سابسيين ها حبر جالو بدا ودي عاو تل دريق او نمن بعيده او بسنبور اي غادي ما جيرتينا ماشي السراق ليا كدفتين دادر جيسا كو واي نصبت ديو حراشو دا دي ايدين كنا ايدين طالة إلا هو ابن ودن لعنا واي او حنا لغو شاقي وحنا نانقرانين ما اللايف بان كتيرا حدا اللايف بات كتير تاي ودن يو هدلك السلام عليكم وروا السلام يا عضياش يا خيارت كتير تا وكتيرا قولك سلطان كسودا وشاقي وحنا وبعنا هاي arrimahan taagan iyo gawaarida la dhaxay wadooyinka maaragtay wadooyinka loo galayo aan wax macna ah leh iyo wax waji oo leedahay midna aan jirin hawsha qolada aan walaalahanahay hadaan ka waa toobinin dagaalkaas iyo ku dambeynaya qof waliba oo ogyahay sax nabadgelyadan lagu celcelinayo oo la leeyahay nabad hal la qaato hal la heshiiyo
iyo nabad baanu haynaana nacasnimo maahay waxa weye dadkii deegaankii u tahay cid walba dan baa ugu jirta kolley ajandahana anugu lama soconina suudaanka haddu maa soo aan baa soo wacay marka kolley inahaas maa kusoo gaabinaya suudaankuna wuxuu yidhi waqti yar baad haysataa wadoaintaasaan kusoo ururina wado yar ku darsade so wado marka waa kolley uun talooyinkaasaan soo jeedinayaa in badan baa simada iyo garaadada iyo odayaasha garxijis iyo harti guud ahaan ay ka hadleen in nabad la qaato qolada habar jeclo oo aan walaalaha nahay markastoo nabad lagu baaqo dagaal iyo hanjabaad iyo waiyo waxbaan ka qabanaynaa iyo dhibaataan wadnaa marka walaal wax leenaa arrimaha ka waantooda dagaal cidun bay nagaga dhimanaysaa degaankiina baad joogtaan degaankiiga baanu joognaa dagaalku maalintuu bilowday suldaanku wuu ka taliyey dagaalka ugu badan qolada aan walaalaha nahay habar jeclo way ku jirtay day one maalintii dagaalku bilowday koobaad ka ahaydeen ilaa iyo haddana koobaad ka tihiin dagaalkiinaas weji uu leeyahay derisna waynu nahay oo meesha ku kala goori mayno arrintaana waa ognahay laakiin waxaan weli leenahay war dad walaalaa baynu nahay hawshaa joojiya oo dagaalka aduudaa joojiya oo dagaalka galbeed laga keenayo ee ninka la yidhaahdo jooga wajaale aba hargeysa jooga uu keenayo oo uu keenayo bari gunteed keenayo inagunbaa waxway ku baabaxayna dharkeyn baa la gubay iyo wadaad baa laga dilay masaajidna waxway wadatiro lascaanood iyo tukarag iyo deegaanada waxaa ka dhacay boqolaal baa la laayay culimaa lagu laayay dad badan baa maraasiix subax walba loo qaybinayay haddana waxyaabaha aan arko ee niman badan oo maxayta nimankan walaalaha dhahay waxay leeyihiin waxa la gubay buqdharkeen baa la gubay wadaad baa la dilay marka de wax lagu sheekeeyo maaha imisa inagaga dhex dhintay hadda dagaalkaas intu socday imisa ku dhintay nibadu waxa weeye war nabad ma qaadanaa uma heshiinaa nimankan galbeedka jooga ee dagaalkan wada ee dagaalka inagu wada war arrimaha maynu ka tanaasulno oo dad walaalaho meesha wada degan baynu leh maynu nabad qaadanno laakiin haddaad tiraahdaa sidii laba dili aynu isdillo dagaalkuna aanu weji lahayn oo reerka saxaaq baanu waddan iyo xuduud u difaacaynaa aniga waxay la tahay dee waa isku baabaxaynaa waxba kala faa'iida mayno horena waa loo sheegay lacagtaa laga soo qaybinaya hargeysa waxaa ka muhiimsan inaynu inagoo reer bari aynu heshiino waanu ku celcelinaynaa cid walbana nabaddu waa u dan suldaan kulle ajandihiina maan dhegaysanayna aadna waan uga xumahay inaan dhexda ka galo may gaaigaai waxaaba title kuma aha gaarigaa la dhacay ee ma jeerteen ee elf weyn iminka elf weyn buu yaalaa ninbi ciidaa baa waday baa layihi jinkii buu duqeeyey kowdeh sidii loo eriyanayay waay gaadi ma jeerteen weeye habar jeclana gawaadhideeda waxay toban tahay boosaasiya garowowe bal caqligaa isuge nin biciida niman biciida oo basambuura odaygii yaraa ee mukhbaaradda soo qaatay khamriga ayaa yidhi dee fadqaladada ka geysta nimankii yaraa maalintii dhowtare buulasha ninka ku dilay ninka naley axmed waa la socdaa odayga suldaan siciid baa waxaa wada suldaan siciid arrinkan uu wado dad badan baa ku baraarugsan arrinta habar jeclana waxa weeye haddaana si deg dega arrimahaana uga hadlinin hawshaasi taladaa waxay noqonaysaa suldaan siciid bay ku ururaysaa lakin waxaan ogahay garowa meesha la yidhaahdo iyo boosaaso gawaarida ka timaada dadku waxaa hadda connection u ah magaalada ceergaabo la yidhaahdo deegaanka harti baana lasoo maraa dadka ugu badeena maraana waa dadka reer bariga ama garxajis bari ha noqdeen ama habar jecla ha noqdeen deegaankana soo maraan gawaariduna way ku nabad gasha hadda diyaaraduhu hadda dubay inaan la socoto ma garanaya aad baa boosaaso iyo garow diyaaradu ay hadda maalin walba u tagaan dhinaca kalena waxawey xaggaasa laga soo wareega marka nimanka xabar jeclo waxaan ku celinayaa one more time war arrimahan suldaan siciid wado ee ajandaha ee kilaabka ku saabsan doonayo inuu ummadda ku burburiyo warhoy arrimaha ka hadla kolley wax badan lagama qaban karo laakiin arrintii ka hadla oo ku celceliya oo dadku hala arko atleast inay waxan ay wataan niman dhaqaale uu kusoo qaadanay nacam waa dhameeya suldaan aad baad u mahadsantahay jasaakallah khayr waa kuwa dhulbaantiina idin la hadlay ma jirto ma jirto waa cayn baxaysa wey shalay na diyaarad baa lagala degay baa laygu yidhi diyaaraddaa lagala degay nin ma jeerteena waxaan la hurinayo o dhan waanu aragna suldaan siciidow
علامة إلهي كائفي علامة ألا كائفي إله وان كوبر إلهي علامة ويكائفي ساي ودقوقو أي ساي وان كواركاي ودمرورو خي ساي أمد باد بابي ساي إلهي كبابي يا وانيكا مخبارات سيستي نصبت دي وقد سيئو وكوان إنا وكوان كوان إنا وكوان ألا علامة كائفي مرقاو عن لا يتأساكا وان كسيو قرانا دينا بس كولدي بلا سنغدا هاي انا برالو قيمني وحالا ليا بيش ليا هير حسيني غير بنين وحام براكو بابا يا ويدك يا بعدين ليس لشيرو ما تدو ذا لشير يا غام حبوب حسنين سيدا اقول اقصى بدن لي نما كان هير ظاهر يا نما كان سلمدو وين تريد بنين وشقك غبطا هير بنين بالله ليا وين شقك غبطا انا ورابع عدي قولي سوا كرانيسا انا نفقنا قولي سوا كرانيسا خير بنين أو قلع وهدي أداء جيتين أج وينو وحوني دين هاري هدي كالي سع مراد كفايلة هاي سع مراد هاي كفايلة هلو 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 سلطان قال وحقي سلطان وحقا سواعي يوكا دين وي يوكا وحقا سواعي وحقي وولد وحوي وولد اس اس سي ويان هي ما حد طبع لين عاد اس اس سي طبع لين انا دوم ما هنينا انا هو وحي انا كوكور لك انا كوكور لينو سيده او ورورا سيده افت اورتا كار اورتا كار اورتا كو مالا سعتي مالا سعتي برمامجك برمامجك وين بقول يا رد حي لكن تدبر ولا سعودي قاريقا ما شيرتين بعيد العي إيوه قلنا صبت ديو اللي بدلي ونسو الدرسين اللي يود سنة كسو الجيدة وبعيده مخبارات سيستي إيوه هبرتش أيها هبرتش على إيوه يا سكو واحد أوران الله هيدين بري يوه دماغي دماغي أنا ها دماغي أنا سودا وانا سعودي وانا سعودي أنا دماغي وانا سعودي سعودي ما سودا وانا سعودي أنا كوا هرودن وانا سودا وانا سعودي سيدي عدوا أنا أتصور توصلت سمعتني ما بدك تشتري ها هي ها غير غير بارس كراسي دا دانا المدار بارون هاي إن ما دلوقتي شو قالت ده أنت بدو بالمدار بارون هاي أو نش شو قال سيارة هاي بارون كتير وين وركب سهارة كل ورا وكل يجور كل تكارو عن سوق قبلنا يو أنا ما كده بين كانوا قارو عن لا شو ملا حسن ملكو هاي نا أنت كلا دار بارون مرنيا ويا شهيد وبارس كراسي دين وعي كودي وعي een isaga hadaba hadii baa ku dhacday way inkaar baa ku dhacday ya inkaar haddii macnaa turka uu qabsan weeyay oo turka ay saa isha kugu qalloociyeen waa finished ma war ku dhamaanaysa waa run waxa aad sultan saciid ku socday ninki nimankii magarada saay nimankii maxamed abukar ee reerkaaga ahaa ninki u diyaar garoobay oo damcay ninki loodan jiray magarada saay ina siyaarag iyo baa iyo ninki loodan jiray ii sheegay ku jira iyo saaciidan abaabulay فرطون بوشي أنا كوي أنا بنوسو شيء يا موكت وعي فرطون بله هذا في عرق إنا بيوسو أرابولي وها ربعين تيجي كذي لقي قابو مهو هاي دو ها كبر يعني ما كيران هالك سكود أنا مهو هاي أنا مقال كون لازم ندقية مقال كل بناك كذا يقول كون كذا يقول دقية صح يسوي مذكره ماشي شو كل صدق أنا بس الكلب راعيه مروه من هنا بلال اللي هذا من اللي هذا هنا فعندي هيا لسه الله مجال لما سو قرن والله قلت له ها أوجي شقبناها أوجي قبلنا قبوا كلا شيء هذا مش شو جا أوجي عن ترى
كودي دبلنا واحد عبي أنت مركو لحد يدي نكي الأورنجري محمود حاشية فرطورة اسمه الوتين أيا ولدي راح اللي مهو هاي على بحر شفيدي محمود حاشي أصوعا أيا الله كامي يجي بالي بابو تلفوا ولا شوية أنا واحد كنا ورسكنا صباح ماشى سكنا صعرة ما هم صعرة نبي إلى ذي النبي كن نلاص دري إن إلى ذي أيا تيجي نكذي نلاص صعرة وحنا نرجع إلى ذي يا محمد بكر وأنا رجع إلى ذي يا أو أسوأ بقولين إن السيارة يوم هو كتر وإلى ذي يوم هو هاي تيجي نكذا كذا هذا نكا وحنا ذي كتان الله تيجي نكذا نروح هذا شو عشان رجع إنه هو هاي استانة هذا دولا كوا محبست الله وحنا لو دلي يا وحوي إن ما كان محبست إلا تعبتو ولا لا يو وقشي كسر لا سوى لا بلا إلا يا حاجة فرق ويان مركا السلطان ديكي مانتا ومجال وياي علي برو مجال وياي نكي عباشي علي برو مجال وياي سجي نمدي ماشي نوتشو كيبا وعي سوى قال انا واحد نوقف صارنا انا هو نقرا لنا عدا نور راعينو عدا نور راعينو كتشرى غير كودا يمرو هنا سي عرق بانو راعينا وهي هي عيدة كتشرى ابا بولي ويلي نكي كتا على تيك الكبا نبعين ماذا يلا يا ريلا يا أسكرتا إساقا حتى يدونا هالدليل حونا قبل قليل مارمنا عنه إساقا لكن نمكا يا ريلا دل يا ريلا ومسكا على كخلطي سيدا نقوى نوها إنو وين الوحي يلوه محابيسي محابيسي سيدا نوها إنو وين الوحي يعانو إلا عليا نمكا مهوها يا علي بغي مكا مهوها يا سلطان انت أسألو كدر سنة ما أنت يقوى رسول عبد عن كهلو شارس كي تلفك يا قال لا تلفك يوان هاي برامشنا يا مدافو وانا وانا صاح الله يا ابن عبد كذا بيوحي وبرينا وكوس وبرينا لما كان هو هاي السودان السعودي وحا اي ودان وحا اي ودان وحا اي ميركو قاريا ما شفتو وحا اي ميركو قاريا والله ايه كوه سمعوني صح وحبا يا باور مربع دعن مربع مهو هاي داد ابابل مربع يا برعي هرقسية عدكو عين عيسان وحا صدا ويسواف كرميا صح مركز صدا وكو سلاما يا اردنا وسلاما يا انت عشان تكون كردين يا والسلام عليكم ورحمة الله وبركاته جزاك الله خير والله رجيدي اوكا هذا اي واحد انو كلا قرصوني ما تشيرين انا عم باشوا محابيس ويي وي حساب سيهن ربانتي محابيس لغا هيستو فرطون ومحابيس انا عليك وروا محابيس وحاصل مو محابيس لغا هيستو وي حساب سيهن ترى دا يوجيرين وقال ما ها إذا كنا وعسلين ربانتك وغوية وام حابس وترسين حرين جيني هاتي قادو كوي هايان بي حرين جيني قارسيني هوش تيان قسيو قبا قبي هوش شيك وحبا يانو وحبا الله يسوق السلك كاب كابي وينو عرقنا صعدة دي صعدة ورغد دي بوغي بوغي وقالك هو سدين عيالة إمسا عمر كاردنتاي إمسا رير يونس إمسا علي برا إمسا سعد يونس شير صولو إذن كون بالذين صعدا بعيدنا عو تلدريق لماذا صوب بلعبه مره سعد يونس نبر خدلو مره وان قالي يرجد قوية وقالو ألقى سومرية رجي سينا بربريكو مغيي بسنبورو وقال مركان ساكا انتاس ayaynu ku soo gabagabeynayna barnaamijkeena waan leeyahay waynu aragnaa baaskooladii reer binino ya maxaysato sida galoolka loo shido waa taqaanin laakiin sida wax la isaga celiyay aydana barin sida daarad qof loogu qabsado jagadiisa waa taqaanin laakiin sida wax la isaga celiyo ilaahayna ma barin ya ma ina waraaba cadde oo killerka shanaad ka yimid oshkaasha ma laga xukumo كلرا أمس يا مشرم كاهن أو كلرا أمس أو عقدة كقاضي هبر يونس كاشام يا قول الله حكم تدي حاجات غمرسة ما بار البعض يا لن بف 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 ما أنا كاد جاي ضعيف ولا الكاو كود دري مال كاستا واستكتب جرح سيد البنت تاجن سيد الصعود مولانا سامر كاب اللي هو الرب ما دوحه وين حاجات غبرن ما هدو تو ما حاجة يجي قال يسرانيك ما يما يما كرتانيك ويسوقنا ما أنا وضم هيو